بول گرو نانڪ ديو ڪي جئي. سائين ليڻا رام صاحب ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. پوجيه ماتا صاحب ڪي جئي. پوجيه اما صاحب ڪي جئي. پرم پوجيه دادي صاحب ڪي جئي. سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾. واھ ستسنگ ۾. بابا هن رنگ ۾ هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾ هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾ ستسنگ آهن ڪيئي سارا ستسنگ آهن ڪيئي سارا اجا ميل ۽ گنڪا وارا اجا ميل ۽ گنڪا وارا ٻيا به رکت هزار بابا ستسنگ ۾ ٻيا به رکت هزار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾ واھ ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. پاپ اندر جا جيڪو لاهي پاپ اندر جا جيڪو لاهي هڪدم هتڙي اچي ٿو پاوي هڪدم هتڙي اچي ٿو پاوي. ڌيء به اٿو هردوار بابا ستسنگ ۾. ڌيء به اٿو هردوار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾. واھ ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. جو ئي آيو سو ئي ترندو جو ئي آيو سو ئي ترندو ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو وري پلڪ اڌ سار بابا ستسنگ ۾. گهڙي پلڪ اڌ سار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾. واھ ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. اوم نام جي ٻيڙي آهي اوم نام جي ٻيڙي آهي سڀ ڪنهن کي ٿي پار پهچائي سڀ ڪنهن کي ٿي پار پهچائي ڪيوٽ بڻيو ڪرتار بابا ستسنگ ۾ ڪيوٽ بڻيو ڪرتار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾. ها ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. ايلا تاريو تبڙي سنواريو ايلا تاريو تبڙي سنواريو. راجڪوٽ شهر تي ديا جو ڌاريو راجڪوٽ شهر تي ديا جو ڌاريو پورڻا ڪندؤ جئڪار. بابا هن رنگ ۾، واهه ستسنگ ۾، بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار، بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار، بابا ستسنگ ۾. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. من ئي توکي جنم جنماترن کان مالڪ کان الڳ ڪيو آهي، هاڻي ان جو چوڻ نه مڃ. ڀاڳن سان ستگرن جي شرن ملي اٿئي، تنهنڪري آگيا ۾ رهي هي جنم سڦل بڻاء. من ئي چئي ٿو الڳ ڪري ڇڏيو اسان کي جنم جنمن کان مالڪ کان، ڇو جو من جو چوڻ مڃي مڃي اسان ان کي طاقتور ڪري ڇڏيو آهي. چئي ٿو هاڻي ان جو چوڻ نه مڃ. ڀاڳن سان اهڙو ستگرو چئي ٿو مليو آهي. هاڻي ان جي آگيا مڃي پنهنجو هي جنم سڦلو ڪيون اسان. الائي ڪيئن هي مانوش جنم مليو آهي وري وري ڪونه ملندو. جي سڦلو ڪرڻو آهي ته هاڻي ان جي آگيا ۾ هلڻو آهي. جيئن چون ها، جيئن چون ها. ائين اسان هلنداسين نه ته هي جنم اسان جو سڦلو آ. پوء پڪ ڀؤ ساگر کان اسان پار تري وينداسين. پوء وري ٻيو جنم به مانوش جو اسان پائي سگهنداسين. جي هينئر ڪنداسين ته. نه ڪنداسين ته پوء ته خبر ڪانهي الائي ڪهڙيون جوڻيون جنم ملندا. جيڪي ٻاهر ڏسون پيا ٿا گهڻئي. پشو، پکي، ڪيڙا مڪوڙا ڪيڏيون جهوڻيون آهن. 84 لک جو جهوڻيون چون ٿا ته اهي ڇا ڇا نه هوندو. مانش جي جهوڻ ته هڪڙي ٿي ته ٻيون ايڏيون جهوڻيون هونديون. انيڪ پرڪارن جا پشو هوندا، پکي هوندا، ڪيڙا مڪوڙا. ڪي پاڻيء ۾ رهندا هوندا، ڪي ڌرتيء تي رهندا هوندا، ڪي آڪاش ۾ اڏندا هوندا، ڪي پاتال ۾ وري رهندا هوندا. لک به ڪٿان ڏٺيون هونديون سي پاڻ ته. ته اهڙيون ڪيئي جوڻيون آهن، پوء الائي ڪهڙيء جوڻ ۾ اسان کي ڦٽو ڪري ڀڳوان. تنهن کان ڪري وٺون هينئر. هن جوڻ ۾ ته اسان کي سمجهه ملي آ نه ته هينئر ڪنداسين ته اڳتي ملندو ايتري ته خبر آهي نه ته هينئر ڪري وٺون جي ته ان جي آگيا ۾ رهي پنهنجو جيون سڦلو بڻايون. سنساري ماڻهو ڪوڙن ماياوي ناتن ۽ پدارٿن لاء ڪيترو نه روئن ٿا. ان هوندي به هو پنهنجا ڪونه ٿا ٿين. ڀڳوان لاء اگر ٻه ڳوڙها ڳاڙجن ته هو سچو متر ۽ سهايڪ بڻجي پوي. بڻجي پوي. ٻه ڳوڙها خالي هن لاء ڳاڙيم پڇتاء جا ته هو سچو متر بڻجي پوي اسان جو. دنيا لاء ڪيڏا ٿا ڳوڙها ڳاڙيون ته به چئي ٿو هو پنهنجي ته نٿي بڻي نه دنيا. پنهنجا بڻن ٿا ڇا؟ پنهنجا تيستائين آهن جيستائين سوارٿ آهي هڪ ٻئي ۾، تيستائين پنهنجا آهيون، تيستائين متر آهيون، ڪٽنبي آهيون. سوارٿ پورو ٿيو ته بس سڀ ڇٽا. تنهن کان هن لاء روئون جيڪو پنهنجو بڻي اسان جو به اوکيء ۾ سهائي ٿئي. دک جون دانهون ٻڌي. دنيا جا ماڻهو ته ٻڌندا به ڪانه، ٻڌائينداسين ته جيڪو سو هيٺ ڪيريندا. ڪنهن کي به ٻڌائينداسين ني ته هيء تڪليف منهنجي مٿان آئي ته هو اهڙا رستا ٻڌائيندو جيئن اڃا هي ڪري. ڇو جو ڪير ڪنهن کي سهي نٿو. پاڻ کان مٿي ڪير آهي ته ان کي سهي نه ٿا سگهون. چون ٿا ڪائي به تڪليف اچئي، تنهنجي مٿان دک اچئي ته اهو سڀ گروء کي ٻڌاء، دنيا وارن کي نه ٻڌاء. جيڪو ٻڌي ۽ وري اسان کي مدد به ڪري. جيڪو شيوا. شيوڪ ڀڳتيء لاء ڪشٽ، مصيبتون، گلا ۽ نيڪي ٿو سهي، ستگرو سدائين ان سان انگ سنگ هوندا آهن. پوء کيس جڳت ۾ وڏائي ملندي آهي. ڀڳتيء لاء جيڪو سهي دک، تڪليفون، نندائون، ڇو جو اهڙن ماڻهن جي نندا ته ٿيڻي جا. جيڪو هن مارڳ ۾ پير پائيندو نه ته ان جي گلا ته ٿيندي ئي، ته اها سهي وڃجي ڀڳتيء جي ڪري. پوء انهن سان ستگرو سهائي ٿيندو آهي ۽ انت تائين ساٿ به پوء ڏيندو. پر اهو جيڪي وچ جا غوطا کائڻا آهن نه اهي ڪير کائي؟ پوء وڏائي به ملي. پوء جي وڏائي کپي ۽ ستگرن جي ڪرپا به کپي، انهن جو ساٿ به کپي ته اهي ڳالهيون ته سهڻيون آهن، دک، درد، ڪشٽ، تڪليفون، گلائون، اهي سهي وڃن ته پوء اسان جو نالو ٿيندو. سون به تڏهن ٿو چمڪي جڏهن پهريون باهه ۾ ٿو سڙي. تي دک درد به اسان کي ڏئي اسان کي ستگرو چمڪائڻ ٿو چاهي. اسان کي اجول بڻائڻ ٿو چاهي. جيڪو پنهنجي اڇا کي ستگرن جي موج مٿان قربان ڪري ڇڏي، شيوڪ نالو ان جو آهي. ان جو نالو شيوڪ آهي. هڪڙو گروء جو سک هو. سڄو ڏينهن گروء جي شيوا ڪندو هو. جيئن معنيٰ گرو چئيس ائين ڪندو هو. جتي گرو وڃي هن کي گڏ وٺي ويندو هو. هڪڙي ڏينهن بيمار پيو. شرير آ ته دک سک اچڻو آ نه. هي شيوڪ بيمار پيو. ڊاڪٽر کي ڏيکارڻ ويو ته ڊاڪٽر چيس ڀئي تون جيڪو پنهنجي هي روز جي جيون چريا ٻڌائين ٿو، سڀ پڇندا آهن نه ڊاڪٽر ڀئي ڇا ڇا ڪندو آن ته ائين تون ڪندين هاڻي به روز جيئن چئين ٿو اسر جو اٿي ڀئي گروء جي هيء شيوا ڪندو آهيان، گروء سان گڏ ٻاهر ويندو آهيان، ياترائون ڪرڻيون پونديون آهن ته هاڻي اهو سڀ بند ڪري ڇڏ. هاڻي جيڪا توکي بيماري لڳي آهي نه ته اهو سڀ ڇڏي ڏي ته تون ڏهه سال جي سگهندين، نه ته ته مان نه ٿو سمجهان ته تون ٻن سالن کان مٿي جي سگهين. ته هو شيوڪ ٿو چئيس ته شيوا ڪندي مان ٻه سال جيان نه ته مون کي اهي وڻندا، پر شيوا ڇڏي ۽ مون کي ڏهه سال نه کپن. مون کي اهڙي زندگي ئي نه کپي جو مان ڏهه 15 سال جيان ۽ گروء جي شيوا ڇڏي ڏيان. مون کي نه کپي، ڀلي مان ٻه سال جيان، پر مان گروء جي شيوا نه ڇڏيندس. ۽ اها سچي ڳالهه اٿو، انهي کي ڏهه سال ٿي ويا آهن اها جنهن ڳالهه ٻڌائي آهي، اڃا جيئي پيو ٿو. شيوا ڪندي اڃا جيئي پيو ٿو، ڏهه سال ته ٿي ويا اٿس ته اڃا جيئي پيو ٿو. انهن جا نالا به شيوڪن جا اهڙن جا آهن. اهو شيوڪ چئبو جيڪو گروء کي نه ڇڏي، موت پسند ڪري پر گروء جي شيوا نه ڇڏي. گروء سان گڏ ويندو هوندو ته ضرور وزن به کڻندو هوندو ته پوء اهڙن شيوڪن جي رڪشا به ته اهي پاڻ ڪن ٿا نه. روحاني راهه ۾ هلندڙ کي پنهنجي ڪلياڻ لاء ڪوشش ڪرڻ گهرجي. ائين نه ٿئي جو سرير جي چنتا ۾ لڳو رهي ۽ پنهنجي آتما جو خيال به نه هجي. خالي سرير جو ڌيان نه ڪيون، روحاني راهه ۾ هلندي پنهنجي آتما جو اسان کي ڌيان ڪرڻو آهي. پنهنجي سرير جي چنتا نه هجي ته اڄ مون کي مٿي ۾ سور آهي، اڄ هتي سور آهي، اڄ هتي سور آهي، اڄ هيئن ٿو ٿئي، اڄ هيئن ٿو ٿئي، پوء انهن کي دک ڇڏيندو به ڪانه اٿو. جنهن جو ڌيان سرير ۾ لڳل هوندو آهي ني، ان کي دک نه ڇڏيندو اٿو. جيڪي ائين ڇڏي ڇڏيندا آهن نه، ڀئي آيو آهي ته لهي ويندو، ڇڏ. ان جو ڪرڻو آهي، دک آهي ته ان جي دوا ڪرڻي آهي، پر ان جي پٺيان نه پئجي وڃڻو، ان کي سڄو ڏينهن ياد نه ڪرڻو آهي ته مون کي هي دک آهي، مون کي هي دک آهي، مون کي هيئن ٿو ٿئي، مون کي هيئن ٿو ٿئي. هيء وچن سڦلتا جي چاٻي سمجهه ته ڪم جي شروع ڪرڻ کان اڳ ٻيا سڀ خيال ڇڏي من ۾ سرو ڪلا سمرٿ شري ستگرن جو ايڪاگرتا سان ڌيان ڪر ته ڪم. ايڪاگرتا سان ان جو ڌيان ڪم شروع ڪرڻ کان اڳ ان جو ڌيان ڪر ايڪاگرتا سان اها سڦلتا جي چاٻي اٿئي پوء ڏس اسان جو ڪم ڪيئن نه ٿو ٿئي. اسان ائين ڪيون نه ٿا، هن جو ڌيان ڪيون ئي نه ٿا. ايڪاگرتا ۾ ته ويهڻ ئي نه ٿو اچي اسان کي. ڪيئن ويهبو آ، نام ورتو آ ته ڪلاڪ صبح جو ڪلاڪ شام جو پوء ويهون ڌيان ۾. اهو ته صفا وساري ڇڏيو آ. ڀلي هن کي ياد ڪيون ٿا. پر جيڪو شبد هنن ڏنو آ، جيڪا ڪمائي اسان کي ڪرڻي آ، اها ته ڪيون، جيڪا اسان سان گڏ هلي پرلوڪ ۾. ته ڪم پڪ پڪ ئي پڪ پورو ٿي ويندئي، ڪوئي وگهن به نه پوندئي. پوء ڪوئي وگهن نه پوندو نه. هن جو ڌيان ڪري پوء جو ڪم شروع ڪنداسين، هن کي اڳيان ڪنداسين ته پوء ڪوئي وگهن پوندو ئي ڪونه ۽ ڪم به چئي ٿو پورو ٿي ويندئي ۽ پوء اهو سٺو به ٿيندو. جڏهن حالتون چئوطرف خراب هجن ۽ ڪو به اپاء سمجهه ۾ نه اچي، ان وقت ڌيرج ۽ سنتوش سان اندر جو آواز ٻڌجي ته ڪم ۾ نقصان نه پوندو. ڌيرج ۽ سنتوش سان اندر جو آواز ٻڌجي. اندر جيڪو پرماتما ويٺو آهي، اهو اسان سان ڳالهائي ٿو. جيئن ڪلهه ٻڌايومانو نه، هو ڌيان ۾ ويٺو ڀڳوان کي ياد پيو ڪري ته ڀڳوان چيائينس ته هو ٻڍو جيڪو توکي سڃاڻي به نٿو، اهو تنهنجي لاء لٺ کڻي ٿو ته تون جو منهنجي ڌيان ۾ ويٺو آهين ته مون کي ته کڻڻي پوندي نه لٺ. ڪيئن هن کي پهچايائين، ڪٿان پهچايائين ان نانگ کي مارڻ لاء؟ ڪيئن آيو اهو ئي مان به چوان ٿي نه، وڇون ڪيئن آيو؟ وري ڪيئن پهريون ڪميء کي موڪليائين ته ان جي پٺيء تي چڙهي ۽ تون وڃ. ڪيڏو ڀڳوان کي ڌيان آ اسان جهڙن ماڻهن جو ته جيڪي انهي جا ڀڳت هوندا ته اهي ته هن کي ڏاڍا پوء پيارا آهن. ٿي. ٿي سگهي ٿو ته ٻاهرينء طرح کان ئي نقصان سمجهه ۾ اچي به، مگر آخر وڏو لاڀ ملندئي. ٻاهران ڀلي نقصان ڏسڻ ۾ اچي پر آخر وڏو لاڀ ملندو. شيوڪ ان جو نالو نه آهي، جيڪو پنهنجي خيالن سان وڏو ڪم ڪري، پر جنهن کي جيڪا شيوا ستگرو ديو بخشش ڪن، انهيء تي هو قربان ٿي وڃي، ان جو نالو ئي شيوڪ آهي. انهيء جو نالو شيوڪ آهي. پنهنجي مرضيء سان وڏا وڏا ڪم ڪيون، اهو شيوڪ نه چئبو. جنهن کي جيڪا ستگرو شيوا بخشي، انهيء تي قربان ٿي وڃڻ. اهو ڪرڻ جهڙي هجي چاهي نه هجي. ائين من ۾ نه اچي ته هيء شيوا مون کي ڇو ڏني اٿئي. پوء جوتن جي ڏي ته جوتن جي، پاڻيء جي ڏي ته پاڻيء جي. سائين لالا راج پنهنجي پٽ کي پاڻيء تي ئي بيهاريندا هئي. چتوڙيندا نه سائين نارائڻ داس پاڻيء جي شيوا ڪرائيندا هئس. سڀني کي پاڻي پياريندا هئا. ۽ سال ۾ هڪ چولو ڏيندا هئس پنهنجو لٿل. پوء نالا به انهن جا ٿيا آهن نه. جيڪو پنهنجيء خوشيء لاء ستگرن جي پرسنتا جو خيال نه ڪري، اهو بي سمجهه آهي. پنهنجي خوشيء لاء ستگرن جي پرسنتا جو خيال نه ڪيون ته بي سمجهه چئباسين. اسان کي ڪرڻو ئي اهو آهي جنهن ۾ ستگرو خوش ٿين بس، ٻيو سڀ ڇڏي ڏيڻو آهي. جنهن ڳالهه تي ستگرو خوش ٿين، تنهن جي مٿان جيڪو تن، من، ڌن ۽ خوشي وغيره سڀ ڪجهه قربان ڪري ڇڏي، اهو ئي شيوڪ آهي. جنهن ڳالهه تي هو خوش ٿين، اهو اسان کي ڪرڻ کپي. پوء تن، من، ڌن سڀ ان جي مٿان واري ڇڏيون، گروء جي مٿان. اهو ئي چئي ٿو شيوڪ آهي. پريميء جي دل ۾ پرڀو براجمان هوندا آهن، تنهنڪري سندس دل کي صدمو نه پهچائڻ گهرجي. پريميء جي دل کي صدمو نه پهچائڻ کپي، ڇو جو اتي پرڀو براجمان آهي، سڀني جي اندر ۾ هو براجمان آهي ته ڪنهن جي به دل کي دکائڻ نه کپي. هن جي دل کي دکائينداسين ته پرڀو ناراض ٿي ويندو. سوچي سمجهي سڀ ڪم ڪرڻو آ اسان کي ڳالهائڻو به سوچي سمجهي آ ته ڪنهن کي به دک نه پهچي ڪنهن کي چوٽ نه پهچي. ستگرن جا وچن سڀني گرنٿن جا سار آهن. ستگرن جا وچن سڀني گرنٿن جا سار آهن. سڀ گرنٿ ته پڙهي ڪونه سگهنداسين، تنهن کان بس هن جا وچن کڻون معنيٰ سڀ گرنٿ پڙهي ڇڏياسين، انهي کان مٿي ڇا کپي. ڇو جو چوندا آهن سنتن جي اٽپٽي بازي هوندي آهي. جيڪو دادي جن چوندا آهن نه سنتن جي چال نرالي، وڃين ڪٽورو ته ڳولين ٿالهي. سنت ائين جو هوندا اٿو. هڪڙو سنت هو، پوء شهر ۾ بکشا پنڻ ويندو هو. ٻڌل هوندو اڳ ۾ مان ٻڌايو. پر هن جو معنيٰ گهرڻ نرالو هوندو هو. سڀني جي درن تي جتي ويندو نه چوندو هن مٺي ڀر موتي ڏيو. هاڻي ماڻهو وائڙا ٿي وڃن ڀئي موتي اسان جيڪو گهر ۾ پيا آهن ڇا جو هن کي موتي ڏيون هي چئي ڇا ٿو. پوء ڪي ڳالهائيندا هئس ڪي در بند ڪري ڇڏيندا هئا. سڄي شهر ۾ سڀني درن معنيٰ گهرن ۾ ويو. ڪنهن ڪجهه ڪونه ڏنس. پڇاڙيء جي گهر ۾ ويو نه ته اتي هڪ ٻڍي مائي رهندي هئي. اها پئي چئي اسان جي هيڏي شهر ۾ ڪنهن هن کي ڪجهه به نه ڏنو آهي. پر هي گهري موتي ٿو ڇا ڪيانس. هاڻي اسان وٽ موتي ته ايڏا آهن ڪانه جو مٺي ڀري هن کي ڏيون موتي. ته هيء ٻاهر نڪري آئي، چيس، بيهه، بيهه، اسان جي شهر مان تون ناراض نه ٿي وڃ. تون گهرين ٿو موتي بابا، پر هاڻي ايڏا موتي ته مون وٽ آهن ڪانه، هي هڪڙو مون کي نڪ جو موتي آهي، اهو کڻي وڃ. پر ناراض نه ٿي وڃ، اسان جي شهر مان خالي نه وڃ تون. ته چيائينس، ماتا، هي موتي مان هن ڦاٽل جهوليء ۾ ڪٿي وجهندس؟ اهو تون رک، اهو مون کي نه کپي. هلي ويو. پوء مائي چئي پئي، هاڻي مان ڇا ڪيانس، ٻيو ته مون کي آهي ڪونه موتي جو ڏيانس. هي آيو ٻئي شهر ۾. اتي به سڀني گهرن ۾ وڃي ۽ سڀني کي چئي، مٺي ڀر موتي ڏيو. ڪير سمجهيس، ڪير نه سمجهيس، ڪي در پيا بند ڪن، ڪي چريو پيا چونس. سڄي شهر ۾ اتي به ويو. هاڻي باقي رهيس پڇاڙيء جو گهر. اتي ويو، اهو هو ڪسان جو گهر. ته ان کي به ائين چيائين، مٺي ڀر موتي ڏيو. ته ڪسان چيائينس، هليا هليا، اچ اچ بابا، اندر اچ. زال کي سڏ ڪيائينس. زال جو نالو هوس لڪشمي. چيائينس، لڪشمي، هليا پنهنجي گهر ساڌو آيو آ، درشن ڪر اچي. آئي ان کي پيري پئي سنت کي. هن ڪسان زال کي چيو ته ڪٽورو موتي کڻي ۽ پيء ۽ هن کي روٽي پچائي ڏي، ساڌوء کي بک لڳي آ ۽ مون کي گاگهر ڏي ته مان موتين جي ڀري اچان. ساڌو ويٺو ڏاڍو خوش ٿيو. هن جوڻس ان پيء ۽ روٽي پچائي ڏنس. پوء پاڻيء جي گاگهر ڀري آيو ٻاهران. هن کائي پيٽ ڀريو. پاڻي پياريائينس. ڏاڍو سنت خوش ٿي ويو. چيائينس، اڄ مان ڪٻير جي گهر جي روٽي کاڌي آ. ته ڪسان چيائينس ته ڪٻير جو گهر وري ڪيئن ٿيو؟ چيائينس، مان سڀ شهر گهمي آيو آهيان، ڪٿان مون کي روٽي ڪونه ملي. مان منهنجو ڳالهائڻ ائين هو، چوان پيو مٺي ڀر موتي ڏيو، پيالي ڀري موتي ڏيو ته ڪير سمجهي نه پيو. چيس، هاڻي تون ته سمجهي ويو آن ته هاڻي مون کي موتين سان ڪن به ڀري ڏي مون کي. ته هو چيس، بابا مان ته آهيان انپڙهه، مان ڪيئن تنهنجا ڪن ڀري سگهندس موتين سان، تون اسان جا ڪن ڀري وڃ موتين سان. چيس، نه تون انپڙهه ڪونهين، تو جهڙو سمجهدار ته ڪوئي آهي ئي ڪونه. سمجهدار اهو آ جيڪو ان کي، پاڻيء کي ۽ واڻيء کي موتي سمجهي. مان گهريا ته توکان موتي، پر تون سمجهي وئين ته هي روٽي ٿو گهري. ڀائي ان کي تو موتي سمجهيو، پاڻيء جي گاگهر ڀري آئين ان کي تو موتي سمجهيو ۽ هاڻي مان اهو ٿو توکي چوان ته تون پنهنجا شبد ٻه ٽي مون کي ٻڌاء. تون واڻي اهڙي ٻڌاء ته منهنجا ڪن موتين سان ڀرجي وڃن. ته توکان سمجهو ماڻهو، توکان پڙهيل ماڻهو وڌيڪ وري ڪهڙو هوندو؟ تڏهن ته مان چوان ٿو ته اڄ مان ڪٻير جي گهر جي روٽي کاڌي آ. توکان وڌيڪ ڪٻير ديوتا ڪونهي، تون ئي ڪٻير ديوتا آهين. پوء سنت ٻڌائيس ٿو ته مان ٻين جي گهران روٽيء جي ئي مانگ پيو ڪيان، ڀڪشا مون کي اها ئي پئي کپي، پر ڪير سمجهي نه پيو. هي ٻاهرين موتين هيرن کي موتي پيا سمجهن ته منهنجي ڀاشا ڪوئي سمجهي ئي نه پيو، پر تون سمجهي وئين ته مان موتي ڇا کي ٿو چوان. ها ائين پروليون اهو ئي چوان ٿي نه. سنت چوندو پيو نڪري باهه لڳي آ باهه لڳي آ ڪاٺيون ڏيو ته وسايان. سڄي شهر ۾ چوندو نڪتو باهه لڳي آ باهه لڳي آ ڪاٺيون ڏيو ته وسايان. سڀ چريو پيا سمجهنس در بند پيا ڪندا وڃن. چون پيا چريو آ سنت باهه لڳي آ ڪاٺيون ڏيوس ڪيئن وسائيندو. ڪاٺين سان ٿوري وسامندي. انهي شهر ۾ هڪ ننڍي ڇوڪ معنيٰ شادي ڪري آئي نئين ڪنوار. انهي ٻڌائين پنهنجي سهري کي چيائين بابا هن سنت کي به سڏ ڪيو. چيائين چريو سنت اٿئي. باهه لڳي آ باهه لڳي آ ڪاٺيون ڏيو ته وسايان. ڪاٺيون ڪٿان ڏيونس جو وسايون. چيائين نه بابا سڏ ڪيوس مان ڪاٺيون ڏيانس ٿي. ته سهري هن سڏ ڪيائينس. ڇوڪريء چيائينس اچو اندر ويو. پاڻيء ۾ ڪک وجهي آئي. ڪک وجهي ان سنت کي چيائين وٺ پي. ته سنت ائين آهستي آهستي ڪري پيئي پيو. اس ۾ ويچارو سڄو ڏينهن رکڙيو هو ته وري تڪڙ پاڻي پي وڃي ته ڪجهه ٿئيس نه. ته پاڻي پيتائين. چيس هاڻي ته ويو. جهٽ وئي اندر چار ڦلڪا ڀاڄي کڻي اچي سنت کي چيائين ويو کائو. کاڌائين چيائين واهه هيء ننڍي به ايترو سمجهي وئي. ڀئي بک به ته باهه آ نه. روٽي ملي ته اها نه ڪير سمجهي پرولي. ڪير ها سمجهي. سائين سترام داس اٿي ڪنور رام کي چيس ته ڪنور وڃي پاڙو شاهه تي مٿو ٽيڪي اچ. ته ڪنور رام جو پيري پوڻ ويو ته سائين سترام داس چيس ڪنور شل ڪا پٺيء کي باهه لڳئي. ته آيو ته چيائين آشيرواد وٺي آئين. مون لهي ويس، چيائين، نه، ان آشيرواد ته ڪونه ڏنئي، سنت مون کي سراپ ڏيئي ڇڏيو. چيائين، ڇا چيائين توکي؟ چيائين، مون کي چيائين، شل ڪا پٺيء کي باهه لڳئي. تو چيائين، هن تنهنجا وڪار ئي ساڙي ڇڏيا. اڇو اجرو ڪري ڇڏيائين توکي. ته اهو ڪير سمجهي نه جڏهن. وري سهرو چيس پيو، هن کي ڪچرو ڇو وجهي ڏنئي تون پاڻيء ۾؟ ڪچرو ڪيئن پيتئين؟ چيائين، ڇا ڪيان؟ ويچارو تڪڙو تڪڙو اس ۾ آيو، پاڻي ڏيانس ها، جهٽ پيان ته ڪجهه ٿي وڃي ها. تنهن کان آهستي ڪک پري ڪري پيئندو پيو وڃي نه، مان ان ڪري ڏنس. چيائين هيء ته عقل واري آ ڇوڪري. ستسنگيء جي ڌيء هئي نه. ها ستسنگين جي ڌيء هئي. جيڪو نمرتا ڌاري ستگرن جي پرسنتا پراپت ڪري ان جو نالو شيوڪ آهي. جيئن ڀڳوان جا وچن آهن ته. ياد ڪري ٿو پريمي دل سان جنهن وقت مون کي هڪ وار يڪدم اچي ٿو پهچان چاهي هجان ست سمونڊ پار. سچي ڳالهه آ ني جيڪو پريمي ڀڳوان کي ياد ڪري ته هڪدم اچي پهچي ٿو چاهي ست سمنڊ پار هجي پري هجي ڀڳوان ته به تيڏي مهل ئي پهچي هن کي پهچڻ ۾ ٿوري دير ٿي لڳي ياد خالي اسان هن کي ڪيئن ڪيون ٿا ڪهڙي ڀاو سان ٿا ڪيون. ڪهڙيء اڪير مان ان کي سڏ ٿا ڪيون؟ ڀڳوان ته چئي ٿو نه توهان سڏ ڪري ته ڏسو نه مان جواب نه ڏيان ته توهان چئجو. منهنجو در توهان کڙڪائي ته ڏسو مان نه کوليان ته چئجو. کولي کولي ويچارا سمجهائين ٿا ڪيئن ته شاستر ٺاهيا اٿن ته به نه ٿا سمجهون. پڙهون به روز ٿا ٻڌون به روز ٿا. پر کڻون هڪ وچن به نه ٿا. کڻون خالي ڀلي ٻڌون ٿورو پر اهو ياد ڪيون ته اڄ ڇا ٻڌي آياسين. گهر وڃي اهو دهرايون. وري ٻئي کي ٻڌايون. ٻئي کي ٻڌائڻ به اهو سمجهه پنهنجو پڪو ڪرڻو اٿو. پنهنجو پڪو ٿي ويندو آهي ٻين کي ٻڌائيندا آهيون نه. بول ستگر ديو ڀڳوان ڪي جئ. تنهنجو منهنجو ستگر منهنجو تنهنجو مالڪ جگن جگن کان پياريا پير ناتو ڪڏهن نه ٽٽندو مالڪ مت ڀڳتي ڳنڍي توسان تاريا مت ڀڳتي ڳنڍي توسان تاريا منهنجو منهنجو ستگر منهنجو تنهنجو مالڪ جگان جگن کان پياريا پير ناتو ڪڏهن نه ٽٽندو مالڪ مت ڀڳتي ڳنڍي توسان تاريا مت ڀڳتي ڳنڍي توسان تاريا جيڪي جيو جڳت جا آهن سي ته پيار تورين ٿا پيار سان جيڪي جيو جڳت جا آهن سي ته پيار تورين ٿا پيار سان او ڀلي دنيا به زور لڳائي ڀلي دنيا به زور لڳائي پر مالڪ تون نه وسارجانء پر مالڪ تون نه وسارجانء منهنجو منهنجو ستگر منهنجو تنهنجو مالڪ جگان جگن کان پياريا پير ناتو ڪڏهن نه ٽٽندو مالڪ مان ته پکجي ڳڻتي توسان تاريا مان ته پکجي ڳڻتي توسان تاريا جيسين سج چنڊ ڌرتي رهندا تيسين پريت گرن سان نه ٽٽندي جيسين سج چنڊ ڌرتي رهندي تيسين پريت سائينء سان نه ٽٽندي او منهنجي واٽ سڄڻ ٿو وٽي آ منهنجي واٽ سڄڻ ٿو وٽي آ دنيا جي چوڻ سان نه ٽٽندي دنيا جي چوڻ سان نه ٽٽندي منهنجو منهنجو ستگر منهنجو تنهنجو مالڪ. هن ڊول ۾ به ڏسو نه سائيڊ ۾ تائڙي اٿس تائڙي اٿس. ڏئي ڇڏيوس نه گڏي ڇڏن. کولي دلين جا در ڪندا سير سفر منهنجا سڄڻ مون وٽ انهن وٽ يا مان انهن وٽ. جيئن دل ڌڙڪن منهنجا پرين پڻ گهٽ گهڙي وڌ گهڙي گهٽ گهڙي وڌ گر وٽ ماتا پياري سنگت ساري ساري سنگت ساري ماتا مون وٽ منهنجي مائي مون وٽ مان انهن وٽ مان انهن وٽ. وڌ منهنجا گر وٽ گهري گهٽ گهري وڌ منهنجا گر وٽ مون وٽ ڪڏهن موئي مون وٽ ها وٽ مان انهن وٽ گهٽ گهري وڌ منهنجا گر وٽ. رکو ڪچرو وجهجو ڇڏي. منهنجا لالا راج پيارا توکي ڪريان پڪار معاف ڪجانءِ منهنجا ڪيل ڏوهه سڀ معاف ڪجانءِ منهنجا چتوڙ وارا توکي ڪريان پڪار منهنجا لالا راج پيارا توکي ڪريان پڪار هر ڪو ڄاڻي ڀيد تنهنجو اوچو آهي هر ڪو اهو ٿو ڄاڻي. آيس ڍڪجانءِ ڍڪ ڍڪجانءِ مون کي نه کولجانءِ وارا توکي ڪريان پڪار او منهنجا لالا راج پيارا توکي ڪريان پڪار معاف ڪجانءِ منهنجا ڏوهه سڀ معاف ڪجانءِ منهنجا.